السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. मात पिता मनी दोस्ता अल्लाह तबारक व तआला एक मजनी सक्की मजनी हक्की दाता उती चौकानी सरा वगोश बिदार नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम حديث صحيح بخاري ومسلم هستي رواية كده حديث عبد الله ابن مسعود قشتم النبي كريم صلى الله عليه وسلم جس كده ما قشت يا رسول الله كجام أعمال الله تبارك وتعالى يشتر دوست بي ما كجام عمل بكنا كالله تبارك وتعالى يشتر دوست بي فرمانت النبي كريم صلى الله عليه وسلم الصلاة على وقتها قشت النماز فوتي تيمبا أولي چیز الله تبارك وتعالى گیشتر دوست بھی نماز پوتی ٹیمہ نماز بکان گشت ما گشت یا رسول الله ثم أي ما گشت نماز چی ران چی گرا عمل الله تبارك وتعالى دوست بھی چی گو نبی کریم ما گشت روچگی انا گشت حج انا گشت زکات انا اچھا ای رکن دین ہے بچا نماز چی ران چی گو نبی کریم صلی اللہ علیہ وسلم گشت بر الوالدین گشت مات پتانی سر احسان کنگ مات پتانی خدمت کنگ نماز چی رن درست چیزان چی اللہ تبارک و تعالی دوست بھی مات پتانی خدمت کنگ مات پتانی خدمت منی دوستا ایک مزنی عبادتی اسی معنی زیانی چیئے اگر اللہ تبارک و تعالی عبادت دوست بھی اگر مات پتانی خدمت اللہ تبارک و تعالی دوست بھی بزا بندہ بھی اللہ دوست بھی کہ ہوتی مات پتانی خدمتا کان زانے اسی معنی چیئے اگر اللہ تبارک و تعالی ترہ دوست بھی اللہ اگر کسی بندہ دوست بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی توار كنت جبريل هبتني آسمانا الله تبارك وتعالى مخاطبة كان جبريل قلت ايه جبريل منوتي بلان بندا دوست بي تو دوستي بدار الله تبارك وتعالى من دوستان تو عبد يا زيفي عبدي الله تبارك وتعالى الله جبريل قلت ايه جبريل منوتي بلان بندا دوست بي تو دوستي بدار سبحان الله تو سرزمين ترقى الله تبارك وتعالى ترى آسمانا دوست داري جبريل ترى دوست داري نبي صلى الله عليه وسلم فرميني پدا جبریل سجی آسمانا آواز دنتے ہپتنے آسمانا کہ اللہ تبارک و تعالی وتی پلان بندہ دوست بھی دوستی بدار ہے گوڑا سر دو آسمان مردم ترا دوست دارا ملائکت آسمان ترا دوست دارا تو سرزمین نہ تر گئے رندہ فرمائیں نبی کریم صلی اللہ علیہ وسلم يوضع له القبول في الارض الله تبارك وتعالى ايوه استقبل سرزمین ایرکان قبول ایرکان چی معنی بذا سرزمین سجی مردما دوست بھی بچا انچے مردم نے ہنس کے تو انچو گندگی ترا دوست بھی اللہ تبارک و تعالی یہ سجی آسان راہ آسان کا سجی کارا یہ آسان کا ار جگہ رو یہ کار آسان یہ سرا بیان بزا اللہ تبارک و تعالی قبولی شی استیر کوتا وحدی کے تو مات پتانے خدمتا کنے ای رولا اللہ تبارک و تعالی یہ اجر ترا دا ای ثواب اللہ تبارک و تعالی ترا دا وگوش بدا اللہ تبارک و تعالی جیو شی ووصينا الإنسان بوالديه حسنا حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير الله تبارك وتعالى فرماني ما فرض كتا بندين سرا كخدمتا بكننتي وتمات بته وصينا بزما فرض كتا بني آدم سراوتي مات بتاني خدمتا بكنا پورے اکی جوست کنتے وشتے یا رب چیا اللہ تبارک و تعالی فرمائنی حملته امه وهنا على وهن وشتے ماتا ترى لاپا کتا پا تکلیفی ماتا ترى پیدا کتا پا تکلیفی ماتا ترى رودین تا پا تکلیفی امی وسط اللہ تبارک و تعالی وشتے احسان بکا یعنی سرا آئین خدمتا بکا ان اشکر لی ولوالدیک الی المصیر منی شکرا بغیر اللہ تبارک و تعالی فرمائنی وتی مات پتانی شکرا بغیر ونبي كريم صلى الله عليه وسلم حديثا فرميني يا صحابي كيتي نبي صلى الله عليه وسلم كرة قلت يا رسول الله ما لوتي جهاد بكنا مردي أتكا نبي كريم صلى الله عليه وسلم كرة لوتي جهاد بكنا جهاد شو مزاني يك مزاني عبادتي فرميت نبي كريم صلى الله عليه وسلم ترى مات بيت حسن زندگا قلت هاو قلت ففيهما فجاهد قلت بروتي مات بيتاني خدمتا بكنا تو بزن جهاد كان جاي جهاد آچی منی دوستا مات پتان خدمت مسترے ای اتکا مرد نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا لوٹی جہاد بکا لوٹی جنگ بکا کافرانگو اللہ دین وستا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی ففیہما فجاہد وتی مات پتان خدمتا بکن تو بزن ایک مزنی جہادی کتا بزن تو ایک مزنی جہادی کن گئے و نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیث
طبرانية رواية كتاب كتابته الكبير وصحح كتاب إمام الألبانية صحيح حديثه فرمين النبي صلى الله عليه وسلم رضا الرب في رضا الوالدين. گوشت الله راضی بیاد مات راضی بیاد مات پتانی راضی بیاگی اگر مات پت سرا راضی بیتا مزا الله تبارک و تعالی سرا راضی بی. چیه باز مسلمان هستی نماز کنا زکات دینتے حج کنا روچگی دارنتے بلے مات پتا این راضی نہ اگر تو چیه اس سے عبادت کر گئے کہ اللہ تعالی چ راضی بھی نا اگر مات پت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمانی راضی نہ اللہ بھی تبارک و تعالی تعالی چ راضی نہیں اللہ مات پتا نے حزمتا بکن یہ اللہ تبارک و تعالی تراچی راضی بھی. او اللہ تبارک و تعالی فرمائنی منی دوستان گوش بدارے چطور حق داتا اللہ تبارک و تعالی مات پتا فرمائنی اللہ تبارک و تعالی وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٍ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا. اللہ تبارک و تعالی فرمائنی اگر تی مات پت کافر ببان اگر تی مات پت مشرک ببان ترا ظهور بکنا کہ شرک بکا منانگو کوپر بکا منی سرا ای چیزا آیانی ابرا ممان بلے دنیا تو کا آئین خدمتا بکا دنیا تو کا آئین حق ادا بکا اچھا کافرہ مات پیت ترا زور کنا گشتے کفر بکا گشتے کفر مکا بلے ہوتی مات پیتا یلو مدے بلی کافرہ اگر کافرہ ودی وستا بلے آئین یلو مکا آئین یلو مکا آئین خدمتا بکا ای دولا منی دوستا اللہ تبارک و تعالی حق داتا مات پیتا. اور نبی ابراہیم کساش مدرز آنے مات پیتی بت پرستی بیتا نبی ابراہیم ہے بوت عبادت کتا او کافرانگو ہورا وحدی کے آس روک کتے بلوٹا بسوچنتی نبی ابراہیم بلے چیڈولا نبی ابراہیم پیش اتکا ہوتی پتگوما کافری بوت عبادت کا لوٹی ابراہیم بکوشی علیہ السلام. اللہ تبارک و تعالی فرمائنی سورت مریم توکا وحدی کے مخاطبہ کو ابراہیم ہوتی پت چی وشتی جاکی کو تی پت دیما وتی آوازی بورس کو تو کافریت و مشرکی اللہ تبارک و تعالی جہنم ابا انا گشتی یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. وش هي ابا جان بچال چتو پیش ات نبی ابراہیم وتی پتہ کر گما کافری مشرکی وش اے ابا جان تو چیے بتانے عبادت کنے یہ بہت ہے ابران گوش ندارا یہ بہت ابر نہ کنا یہ بہت طرح نپا نہ دیا تو چیے شان عبادت کنے پتہ تمہیں آیت فرمائنی یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان كان للرحمن عصیہ. مجھتے ہے ابا جان شیطان عبادت مکہ شیطان کافری بیتا کفری کتا اللہ تبارک و تعالی چیئے بہتتا عبادت کنگے بزا شیطان عبادت کنگے پدا سیمی آیتا گوشی یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. گوشتے ہے ابا جان من ترسی اللہ تبارک و تعالی ترى عذاب کا اللہ تبارک و تعالی دوزایا بارتے یہ چیزا مکہ ابا جان چطو اخلاق گما تفتے گما برکنگے پتائی چیگو گوشتے انت راقب عن آلهتي يا ابراہیم گوشتے ہے ابراہیم اگر تو بس کنے گئنا یا بیا عبادت بکا بطانی اگر مطر سنگسار کنا وتی ملکا چی طرح گل لینا طرح جنا سنگانگو وتی ملکا چی گل لینا چی گو گڑا نبی ابراہیم وتی پتا زائدہ درات وتی پتا ابریدہ انا گوشتے سلام علیکہ گوشتے ابا جان منی نیمگا چی طرح نقصان نرسی سلام علیکہ ساستغفر لك ربی. گوشتے ابا جان منی دیمگا چی طرح نقصان نرسی وما اللہ کررت یستا دعا لوٹا اللہ کررت یستا ما دعا لوٹا کہ اللہ تبارک و تعالی طرح ہدایت بدا. اے ڈولا منی دوستا نبیوں تی پتانگو پیشت کا نبی کریم